پتر۔ جی۔ سارے کمرے ݙو بسترے بݨائیں۔ جی ابا، او ہک میرے اماں دا بھرا آندا پئے۔ اچھا۔ تے میرا ماما آندا پئے۔ اچھا، میں بھلیا ٻیٹھاں، پچھے ترے بسترے بݨاویں۔ کیوں؟ میرا سالا آندا پئے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ترے بسترے بݨاویں، ٹھیک ہے؟ سالا میرا آندا پئے، میں تے بھلیا ٻیٹھاں میں۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے ابا، ٹھیک ہے، بݨا لینا۔ اوئے، کیا کیتی؟ سارے مکوڑے کیوں چا مارے تیں؟ یار، چونڈا پتہ نہیں بچا کرو۔ بیگم۔ اے قیمتی سامان ہے، لکا کے نا۔ میرے ݙو یار آندے پئن۔ کیوں، تیرے یار جیڑھے نو چوری کر لیندے کیا؟ کہنا والا چیز سنیا نہ گھنن۔ اچھا۔ ہاں، سامان ہونا ہے نا، ایں وجہ کولوں۔ اچھا۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ او سئیں عظیم خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، خیریت ہے؟ جی ہاں، ݙیو حال۔ ݙیوں حال؟ ہاں۔ درد دا، غم دا۔ ݙیو۔ ݙیوں حال؟ سردیاں ولا آ ڳن خان۔ نہ شادی تھئی ہے، نہ منگݨی تھئی ہے۔ او نو! کیا تھئی ہے؟ نہ شادی تھئی ہے، نہ منگݨی تھئی ہے۔ او کلھا کلھا رہ ڳئے۔ ٹھیک ہے؟ اوہو کمرہ تے اوہو کلھا۔